السلام علیکم یار، کیا حال ہے؟ ٹھیک ہیوے؟ اڄ تہاݙے نال ہک چیز میں ڈسکس کرݨ چاہندا کہ پاکستان دا اصل مسئلہ ہے کیا، کہ پاکستان کیوں نہیں ترقی کر سڳدا؟ ٻئے ملک اتنا ترقی کریندے پئن نا کہ ساݙی سوچ ہوسی۔ اساں صرف ذہنی غلام بݨ چکے سے، کیونکہ ساݙے اچ انصاف ہے کائنا۔ ساݙے اتے جیڑھا وی مسلط تھیندے نا، صرف ساکوں ایہو آہدے، بجلی پاݨی تہاکوں میں ݙیساں، تہاکوں میں ݙنڈیاں ݙیساں۔ اے کݙاہیں نہیں آہدا کہ تہاݙے واسطے میں انصاف گھن آوساں، سارے برابر ہوسو۔ اساں لوک وی عادی بݨ چکے سے کہ ساݙا ہک ناں ہووے۔ اساں چھوٹے لا کے وݙے تک کوئی وی ہے نا، تھوڑی جئی کہیں کے پاور آندی پئی ہے نا، صرف او ایہو چاہندے کہ صرف میرا ناں ہووے، میرا ہک پوزا ہووے، میں کجھ وی کراں نا، میݙے اڳوں کوئی الواوݨ والا نہ تھیوے۔ تے ہݨ تساں خود عمران خان کوں ݙیکھ گھنو، عمران خان کیوں ڈھکیا پئے؟ صرف او کمپرومائز نہیں کر سڳدا، کیونکہ او چاہندے کہ غریب ہے چاہے امیر ہے، او سارے برابر ہن۔ لیکن جیڑھے امیر ہن نا، جیڑھے ایں پاکستان تے مسلط تھئے پئن ایویں سے 75 سال کے، او کݙاہیں وی نہیں چاہندے، کیونکہ انہیں دا ہک ناں بݨیا کھڑے، انہیں دی ہک پاور ہے، او کݙاہیں وی نہیں چاہندے کہ ساݙی پاور ساݙے کے کھس گھنے۔ چاہے او پچھے اتنا ظلم کریسن نا، ݙیکھو اڄ عمران خان دی پارٹی تے یا عمران خان دے جیڑھے نظریے دے مطابق سوچ رکھدن نا، انہیں تے کتنا ظلم تھیا پئے، انہیں دے کاروبار بند تھی ڳئے۔ کیا او پاکستانی نہیں؟ ایویں محسوس تھیندے کہ او پاکستانی نہیں کہ ٻئے ملک دے ہن۔ اساں تے ایویں محسوس تھیندے جیویں فلسطین تے اسرائیل دا حساب کتاب چلدا پئے، ساݙے نال اوہو حساب تھیندا پئے۔ اگر تساں عمران خان دے نظریے دے مطابق چلدے وے نا، تے تہاݙے تے ظلم تھیوݨ شروع تھی ویسی۔ آخر کار تساں مجبور تھی کے چپ کر ویسو یا ہٹ ویسو، کیونکہ پاکستان اچ ہک نظام ایہے طریقے تے بݨ ڳئے نا، 75 سال کے جیڑھے مسلط تھئے پئن نا، او اینجھے طریقے تے پاور رکھدن نا، او پولیس کوں مل گھن سڳدن، او ججیں کوں، کوئی وی پاورفل بندہ ہے نا، انہیں کوں مل گھن سڳدن۔ تے اے جیڑھے ووٹ چلدے پئن نا، میکوں نہیں لڳدا عمران خان کوں آوݨ ݙیون، کیونکہ اگر آوݨ ݙیون نا، اتنا ظلم عمران خان تے نہ تھیوے ہا۔ کیونکہ عمران خان تے ہݨ تساں خود ݙیکھو، اتنا کیس شروع کر ݙتے نے، میں تے آہداں ہسٹری وچ اتنا کہیں دے اتے کیس کائنا ہوسن، اتنی سزا، مطلب اتنی کوڑی سزا اوندے اتے کر ݙتے نے نا کہ میں کیا ݙساں، تہاݙے سارے جیڑھے وی حالات ہن تہاݙے سامݨے ہن۔ اور ووٹ میکوں تے عجیب ہی حساب لڳدا پئے۔ ووٹ اگر جیڑھے ووٹ تھیندے پئن نا، او تساں کیا آہدے وے صاف ہن؟ جیڑھے عمران خان دی پارٹی تے اتنا ظلم کریندے پئن، کیا او ووٹر جیڑھے وی ہن، کیا ووٹ ݙیسن عمران خان کوں، او کاؤنٹ تھیسن؟ میکوں تے نہیں لڳدا کہ کاؤنٹ تھیون۔ او چاہندن کہ انصاف نہ ہووے، جیویں اساں پہلے کے جیڑھی مرضی کے قانون بݨیندے پیوں نا، مطلب اے ہے کہ پاورفل ہک الگ ہے، جیڑھا غریب ہے او الگ ہے، او کݙاہیں وی برابر نہیں تھی سڳدا۔ ایں وجہ کہ او اتنا ظلم کریندے پئن نا کہ عوام تھک ونڄے، سر جھکا ݙیوے کہ ٻیلی ہاں ٹھیک ہے یار، جیویں تساں آکھسو اونویں تھیسی۔ لیکن عوام وی حالی ڈٹی تے پئی ہے۔ تے میکوں نہیں لڳدا کہ کوئی پاکستان دے حالات ٹھیک تھیون۔ تہاکوں کیا لڳدے؟ اے وی تساں اپݨی رائے لازم ݙیسو۔ کیونکہ یار اساں غیر ملک راہندے سے نا، ساکوں سب چیز دا ہݨ علم تھی ڳئے کہ غیر ملک اچ اساں کتنا سیف ہیں، اپݨے گھر اچ اساں اتنا سیف کائنی سے۔ اگر اتھوں کے اساں پاکستان ویندوں کوئی چیز گھندے سے نا، ساکوں اتنا ݙر رہ ویندے کہ کوئی چیز ساݙے کے کھس نہ گھنن۔ مطلب اگر اساں ہک موٹر سائیکل گھندے سے نا، اساں اپݨے ہک علاقے دا ݙسیندے پیوں، اگر 125 گھندے وے نا، رات دے ٹائم تہاݙے نہیں چھک سڳدے۔ اگر چھکیندے وے تہاݙے کے کھسیا ڳیا، تساں پولیس وچ ویندو، او ایہو آکھسن کہ رات دا تساں کیوں چھکے وے؟ یار ساݙی اپݨی چیز ہے، اساں آپ گھدے سے مل نال، کوئی چوری تے نہیں سے چھکی ودے۔ اساں اگر رات دا چھکے سے، کوئی رول ہے تے کائنی لکھیا پیا رات دا نہ چھکو، صرف ݙینہہ دا چھکو۔ اس کجھ وی نہیں بݨ سڳدا۔ عوام بس ایویں شودی پٹیندی رہ ویسی، حکمران پیسہ بݨیسن، غیر ملکیں وچ جائیداداں گھنسن، اوندے ٻچے اتنا وی آئی پی لائف گزریسن، اساݙی سوچ وی کائنا ہوسی۔ اساں صرف ایویں عذاب کھاندے رہسوں۔ نہ آواز اٹھا سڳدوں، نہ کجھ کر سڳدے سے، کیونکہ ساݙے ہتھ ٻدھیج چکن۔ اساں ٻدھیج ڳئے سے۔ ہݨ ساکوں کھلݨ واسطے ٻہوں ٹائم لڳسی، کیونکہ جیڑھا ہک بندہ کھولݨ آئے نا، او خود ڈھکیا پئے تے او ہݨ عوام دا کیا کریسی؟ ہݨ عمران خان دے نال جیڑھے وی بندے ہن نا، انہیں تے کتنا ظلم تھیا پیا، انہیں کوں کہیں کوں مار ݙتے نے، کہیں دے بزنس بند کر ݙتے نے، کہیں دا کیا کر ݙتے نے۔ آخر کار او تنگ تھی کے پچھے چھڑیسن، کیونکہ ہک پاسے بکھ ہے۔ اگر میں آواز اٹھینداں، میرا چھوٹا موٹا کم کاروبار ہے، او تے بند کر ݙیسن پاکستان وچ، تے میں کیا کریساں؟ سارے دی ٻاجھری تے ہی ٻݙ ویسی۔ تے کھل وی آندی ہے، رووݨ وی آندے پاکستان دے حالات تے۔ دعا کرو کہ حالات ٹھیک تھیون، انہیں کوں اللہ تعالیٰ راہ ہدایت دی لاوے۔